آیا، صبح تھی ڳئی، کوئی کھاوݨ پیوݨ دا انتظام کرو ہا، کوئی مریض ݙیو ہا۔ اللہ کریسی کوئی مریض آ ویسی، ٹینشن نہ گھن، تیݙے کنے زیادہ بکھا میں ہاں۔ ٹھیک ہے، آ ویندے مریض، صبر کر، صبر دا پھل مٹھا ہے۔ ہاں، آ ویندے۔ صفائی صفوئی کیتی؟ جی ہاں۔ کمرے دی صفائی کیتی؟ جی ہاں۔ بس ٹھیک ہے، دعا کریں، دعا کریں، اللہ کریسی آ ویسی کوئی مریض۔ کوئی چنڳا آسی جیڑھا چنڳا بیمار ہوسی۔ کوئی آوے، آوے، ثواب دا کہتا اوئے۔ گیس ماری ویندے وے، میݙا گیس ہے میکوں۔ اوئے۔ او سائیں عباس میاں، خیر ہے؟ نہ پچھ وے حال۔ کیا ہے؟ میکوں گیس ماری ویندے وے۔ چلو، ریگستان the doctor آیا ٻیٹھے۔ کتھاں؟ نال ہے۔ چلو۔ چلو تو جی ہاں، ٹیسٹ کرواؤ۔ ٹیسٹ کرو۔ چلو بھلا، اٹھی۔ چلو، اٹھو، اٹھو۔ خیر نال اٹھائے، تلو ٹکر ہے۔ نہیں ٹکرے مکدا ہی ودو اے۔ چلو سائیں، چلو، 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 چلو۔ ڈاکٹر کوں پوری حقیقت ݙیوی وے، ڈاکٹر اندھے تھیندن یار۔ چلو تے سہی، چلو تے سہی، چلو تے سہی۔ چل سائیں، چل۔ ڈاکٹر کوں حقیقت پوری ݙیوی، اندھے تھیندن ڈاکٹر۔ ڈاکٹر صاحب۔ جی، جی۔ ݙو ٻکرے آندے پئے مریض۔ آوݨ ݙے، آوݨ ݙے، انہاں کوں تیل لیسوں، تیل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او صاحب۔ کیا ہے اوئے؟ او سائیں، ایندا کوئی علاج کرو۔ سدھا تھیوو، اے میرا کپڑا خراب تھی ویسی، پچھوں توں جتیاں لاہو۔ جتیاں لاہو، جتیاں۔ دورے پوونی، کیڑھا کپڑا وچھائی ٻیٹھے ہو؟ سدھے، سدھے۔ جتیاں لاہو۔ سدھے تھیوو، سدھے۔ سدھا جتیاں لاہو اوئے۔ اتھاں ہی، اتھاں ہی، سائیں، اتھاں ہی۔ ادا، تساں جتیاں لاہو۔ ہاں۔ دربار ہے کیا اوئے؟ اے دربار سمجھو، دربار۔ تیݙا پیو کݙے اڄ تک مسیت نہیں ڳیا، توں کیویں بݨوائی وا دربار؟ اے دربار ہے۔ اتھاں کن مستی نہیں کرنی، سدھا تھی ٻہہ۔ اوئے توں ایݙے تھیو، ایݙے تھیو۔ علاج کر وے۔ کرینوں علاج، اتھاں تھی، اتھاں تھی۔ سم تھیوو، سم تھیوو۔ ایں تھی۔ ایں تھیوو۔ اوئے، کی شیطان ڈاکٹر ہے وے۔ چیک کرݨ ݙے، تیݙے دل دی دھڑکن چوکھی ہے۔ کلو ہے۔ چپ۔ چپ کیتی پئی۔ او کیا کریندے پیو؟ گوگا ݙیندو۔ نہ۔ اوئے۔ ڈاکٹر صاحب۔ جی، جی۔ ݙر تے ڳئے وے، کیا ہے میکوں؟ تیݙے دل دی دھڑکن تیز تھئی کھڑی ہے۔ اچھا۔ میکوں اتنا ہݨ خبر کائنی جو تیکوں بیماری کیا ہے، توں چا ݙس تیکوں کیا بیماری ہے؟ گیس ہے میکوں، چھی چھی مہینے گیس ہٹدا نہیں۔ گیس ہے؟ کمرے دے وچ تے سماں نا۔ ہاں۔ ایویں پتہ لڳدے بھٹھا چلدا کھڑے۔ اٹاں پکیندے کھڑے وے اندر؟ ہاں۔ اچھا۔ وستی والے بھڄ جاندن۔ میکوں آہدن کیا ہے؟ کشا کوں بھا لڳی پئی ہے کیا؟ میں کہیا کائنا، میکوں گیس ہے۔ ایکوں سائیں ڈاکٹر صاحب گرمی ٻہوں ہے، ذرا لو انجیکشن۔ ہݨ ایں کر۔ ہاں۔ تیکوں سیرپ ݙینداں، ہک چمچی ݙینداں، پی گھنو۔ ہاں۔ ول میں تیکوں ٻیا علاج ݙسینداں۔ توں اے ݙسا ہاں، تیݙے خاندان دا کوئی چنڳا ڈاکٹر ہا؟ ݙاݙا میݙا آسٹریلیا اچ رہ ڳیا۔ چلو خیر۔ پیو میݙا چین اچ رہ ڳیا ہا۔ اچھا۔ تے میں؟ تساں کتھاں رہ ڳیا وے؟ کہیں نہیں پتا۔ ریگستان، ݙسیا نہیں سے ڈاکٹر صاحب دا ناں۔ نہ۔ ریگستان۔ تیکوں کسے کہیں ݙسیا جو میں کتھاں رہ وینداں؟ نہ سے ڈاکٹر صاحب۔ ہݨ کیا کراں تیݙا، ݙس ہݨ۔ تساں مال والے بھاݨے تے رہ ویندو۔ اے تیکوں مال والا بھاݨا نظردے؟ 50 لیڈیز اندر ٻیٹھی ہے، 50 لیڈیز۔ اچھا۔ ہاں۔ کتھاں ٻیٹھی ہے؟ اندر ٻیٹھی ہے۔ تیکوں ݙکھاواں؟ چاڑھی کھڑو کیا انہیں کوں؟ دماغ خراب ہے، بوتلاں لا کے آیا ٻیٹھا۔ کیڑھا وے؟ کیڑھا بوتلاں لئی ٻیٹھا انہیں کوں؟ اچھا، تیکوں ݙساں بوتلاں؟ اچھا، ہݨ ہیں وقت تہاݙا ݙاݙا کتھاں ہے؟ قبرستان؟ توں ݙس، تیکوں ادھی چمچ ݙیواں؟ ہاں، اے پٹکا کیا ٻدھی ٻیٹھی وا ڈاکٹر آ؟ ڈاکٹر دا کیا کم ہے؟ اے پٹک دے بارے نہ ڳالھ پیا کریں۔ ہاں، پٹکا کیا ٻدھی ٻیٹھی وا اے؟ اے میکوں ڄٹ نظردی۔ میکوں ٻی جا تے گھن چل وے۔ پلاؤ سائیں، پلاؤ، پلاؤ۔ اے۔ اڳے تھی۔ چپ کر کے۔ چپ۔ اے کوڑا ہے۔ نہ پلاویں وے۔ چپ۔ میں آہدا چپ۔ وے پکڑوائی کوں۔ چلو سائیں۔ پکڑی کوں۔ اے کیتنا سنڈا کیتی ودی وے۔ چپ۔ ڈاکٹر صاحب۔ چپ۔ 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 ٻال ہے کیا ہے وے؟ ݙردا پئی ٹیکے کنے۔ چھکڑو ݙردا پیا وے۔ آ ونڄ وے، آ ونڄ، آ ونڄ۔ پی ڳئے۔ ایݙو تھیا، مر ویسی آ۔ ڈاکٹر صاحب، تیکوں تیݙی ماں دی قسم ہے، ٹیکہ نہ لاویں۔ بیماری ول پتہ کیویں لڳسی، بیماری تے کیڑھی ہے؟ گولیاں شولیاں ݙے وے، سرپا ݙے۔ گولیاں ݙیساں۔ ہاں۔ گولیاں ݙیساں، ہݨ صبر کر۔ اے، او تیکوں ماں تیݙی دی قسم ہے، وجہ نہیں تیکوں ڄݨیا سی۔ اے سوچ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ پکی ڳالھ ہے۔ اے، او پٹکے والی بیماری۔ اوئے، اوئے، سئیں، او ڈاکٹر ہے، ڈاکٹر ہے، چپ کر۔ اوئے، او دھوئیں والی بیماری، نہ لاویں ٹیکا۔ اوئے، تیکوں تیݙی ماں دی قسم ہے جیڑھی تیکوں ڄݨیا سی، اوئے۔ ایں مریض کوں چپ کرا، میرا دماغ شارٹ تھی ویسی آ۔ تساں بھرو، ہک دفعہ سوہݨا لڳا پیا ہو۔ اوئے، وا دھاری توں ہتھوں ٹیکا لویندی میکوں۔ چپ کرو، چپ کرو۔ اڳے گھدے وا جہاز آ میکوں کتھاں گھدے وا، کیڑھے پٹکے لڳݨے گھدے۔ اوریجنل نال ڈاکٹر دا ناں ہے کالو بلا لبلا۔ اوئے، میکوں تے کوئی جٹ نظر دے، مال چریندا رہ ڳئے وے۔ گھنو سئیں، گھنو ڈاکٹر صاحب۔ اے ڈبلی سر اچ مریسی، چپ۔ اوئے، ڳچی بندے وا ڈاکٹر خود۔ اے ہے گرین ٹیکا۔ پکڑ بھائی کوں، پروں تھی ٻہہ، پروں تھی۔ مریض کوں، چلو سر، چلو ڈاکٹر صاحب۔ لا ݙیو ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، جلدی لاؤ، جلدی لاؤ۔ ݙو ہن ککڑ۔ لاؤ ڈاکٹر صاحب۔ تیݙی ماں دی قسم ہے۔ اچھا، چھوٹی ماں دی قسم ہے۔ لاؤ ڈاکٹر صاحب، ایکوں لاؤ۔ او تیکوں تیݙی رن دی قسم ہے، جیڑھی اُڑوں ہوئی ہے، چاٹ بال جو ہے۔ گھنو سئیں ڈاکٹر صاحب۔ او یار، صبر کریندے وے، دوائیاں تے بھرݨ ݙیو۔ مریض میں نہیں ݙو۔ ونڄ بھائی، استاد کوں ٹیکا لوا، توں لوا میرے واروں۔ قابو کر ایکوں، قابو کر۔ اے لوا کے لوا۔ چپ۔ گھنو سئیں، گھنو، لو، لو، لو۔ چپ۔ کیا بیٹی، کیا؟ ڈاکٹر صاحب، چھوڑو، سئیں لڳدے پن ٹیکے۔ اے تیݙا جیڑھا مریض ہے۔ جی ہاں۔ اے وچ ٹیکے، چھی ٹیکے۔ جی ہاں۔ چپ، تیݙی دوائی گھندے پئے، فائدے کیتے، اے ٹیکا ہے۔ نہ، میں جو سمجھیندا پیاں۔ اے پٹکے والی بیماری، اوئے، او جہاز۔ لو سئیں، لو، لو، تساں ڈاکٹر صاحب، لو، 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 ڈاکٹر صاحب، لو۔ ایکوں ایݙو گھن آؤ۔ سدھا تے ڈاکٹر صاحب۔ گھن آؤ ایکوں ایݙو۔ چل سئیں، چل اݙو آ سدھا۔ آوے وے۔ چل، لو، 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 لو۔ پھر ایکوں۔ چل۔ اوئے۔